أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا أشرف المرسلين وآله وأصحابه عليهم أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئوقۇغۇچىلار، ساۋاقداشلار. بۈگۈن دەرسىمىز مەنھەلۇل ھەدىسنىڭ التاسع والأربعون، 49-ھەدىسىدىن داۋام ئېتىدۇ. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: جاء رجل والنبي صلى الله عليه وسلم يخطب الناس يوم الجمعة فقال: أصليت يا فلان؟ قال: لا. قال: قم فاركع. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ مۇنداق دېدى: بىر كىشى كېلىپ مەسچىتكە كىردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئادەملەرگە جۈمە كۈنىسى نەسىھەت قىلىۋاتاتتى، خۇتبە ئوقۇۋاتاتتى. مىنبەر ئۈستىدە تۇرۇپ خۇتبە ئوقۇۋاتاتتى. ئۇ كىشى كېلىپلا ئولتۇردى. يەنى كىرىپلا ئولتۇردى. ناماز ئوقۇمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: «ئەي فۇلان، ناماز ئوقۇدۇڭمۇ؟» دېدى. ئۇ كىشى: «ياق» دېۋىدى. پەيغەمبىرىم: «ئورنۇڭدىن تۇرۇپ ناماز ئوقۇغىن» دېدى. دېمەك، ئەمدى بۇ ھەدىس ئىمام خۇتبە ئوقۇۋاتقان ۋاقىتتا بولسۇن ۋە ياكى باشقا ھالەتتە بولسۇن، مەسچىتكە كىرگەن چاغنىڭ ئۆزىدە مەسچىتكە كىرگۈچى كىشى تەھىيەتۇل مەسجىد ئوقۇسا بولىدۇ دەيدىغان بۇ خىل قاراشنى بىزگە ئۇقتۇرۇپ بېرىدۇ. بۇنىڭ دەلىلى شۇ. ۋە بۇنىڭغا بەزەن مەزھەپ ئۆلىمالىرى بولمايدۇ، ئىمام خۇتبىگە چىقىپ بولغان ۋاقىتتىن كېيىن ئىمامنىڭ خۇتبىسىنى چوقۇم ئاڭلاش كېرەك. چۈنكى خۇتبە نامازنىڭ شەرتى ۋە جۈمە نامىزىدىكى ئاساسلىق ئەمەل. ئەگەر ئۇنىڭدا ئۈلگۈرەلمىسە ياكى ئۇ ئوقۇلۇۋاتقان ۋاقىتتا باشقا ئەمەللەر بىلەن شۇغۇللانسا، ئۇنىڭ جۈمەسى قەبۇل بولمايدۇ دەيدۇ. بۇ بىر مەسىلە. بۇ ئىنشائاللا فىقھۇل ھەدىستە نېمە قىلىنىدۇ؟ يورۇتۇلىدۇ. ئىككىنچى بىر ھەدىس، كەلگەن كىشى ئىنتايىن كىيىملىرى كونا، يىرتىق، جۇل-جۇل، تۇغان-تۇيۇقىدىن ناھايەت نامرات، كەمبەغەل، قىيىنچىلىقتا قالغان بىر كىشى ئىكەنلىكى كۆرۈنۈپلا تۇرىدۇ. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ كىشىنىڭ شۇ بىچارە، ئاجىزانە ھالىتىنى ئەتراپتىكى تامامىي مۇسۇلمانلارغا كۆرسىتىش ئارقىلىق ئۇلارنى ئۇ بىچارىگە ئىچ ئاغرىتىشقا، ئۇ بىچارىگە سىلە رەھىم قىلىشقا، ئۇ بىچارىگە ئىسلامنىڭ دوستلۇق ئەنئەنىسىنى ۋە ئىبادىتىنى مۇسۇلمانلارغا قىلغۇزۇشقا كۆرسىتىش ئۈچۈن، ئېلان قىلىشلىق ئۈچۈن رەسۇلۇللا ئۇنى نامازغا قوپاڭ دېگەن دېيىلىدۇ. دېمەك، بۇنىڭدىن بىر مۇسۇلماننىڭ شەكلى ۋە تۇيۇقى ۋە ئۇنىڭ تاشقىرى ئەھۋالى ئەگەر غەيرىي بىر ئەھۋالدا بولۇپ قاپ قالسا، مۇسۇلمانلار ئۇنىڭغا ھەر ۋاقىت، ھەر چاغدا دىققەت قىلىشى، ئۇنى سوراپ تۇرۇشى ۋە ئۇنىڭغا ياردەم قولىنى سۇنۇشى كېرەكلىكىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. معنى العام، ئومۇمىي مەنىسى بۇ يەرگە بىر قالايلى. في المسجد النبوي بالمدينة ورسول الله صلى الله عليه وسلم يخطب خطبة الجمعة دخل سليك الغطفاني، دخل الرجل الفقير في ثوب رث وهيئته تدعو إلى الشفقة والعطف، دخل فجلس ورآه رسول الله وهو يعرفه فرق لحاله وأراد أن يراه الناس واقفا وهم جلوس، وانتهز فرصة أنه لم يصل ركعتي تحية المسجد، فناداه: يا سليك، أصليت ركعتين؟ قال: لا. قال: قم فصل ركعتين وتجوز فيهما وخففهما. قام فصلى. فرآه الصحابة وخطب رسول الله وحث المسلمين في خطبته على الصدقة وفطن أهل الخير والفضل فتلقى سليك ثوبين فجاء بهما في الجمعة الأخرى وحاول أن يهدي أحدهما فمنعه رسول الله صلى الله عليه وسلم. مەدىنىدە، مەسجىدى نەبەۋىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جۈمە نۇتقىنى سۆزلەۋاتقان ھالىتىدە سەلىكۇل غەتەفانى كىردى. يەنى كەمبەغەل كىشى جۇل-جۇل كىيىمنى كىيىپ كىردى. ۋە ئۇنىڭ شەكلى بولسا ئىچى ئاغرىتىشقا، كۆيۈنۈشكە چاقىرىپ تۇراتتى. كىردى-دە، مەسچىتتە ئولتۇردى. ئۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى. پەيغەمبىرىم ئۇنى بىلەتتى. شۇڭلاشقا رەسۇلۇللا ئۇنىڭ ئەھۋالىغا ئىچى ئاغرىتتى ۋە ئۇنى ئادەملەر ئۆرە تۇرغان ھالىتىدە كۆرۈشنى خالىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ كىشىنىڭ تەھىيەتۇل مەسجىد نامىزىنى ئۆتىمىگەنلىك پۇرسىتىنى چىڭ تۇتتى-دە، ئۇنى، «ئەي سۇلەيك، ئىككى رەكەت نامازنى ئوقۇپ بولدۇڭمۇ؟» دەپ چاقىردى. پەيغەمبىرىم، ئۇ كىشى «ياق» دېدى. پەيغەمبىرىم، «ئورنۇڭدىن تۇرۇپ ئىككى رەكەت ناماز ئوقۇغىن. ئۇ ئىككى رەكەت نامازنى قىسقا، يەڭگىل ئوقۇغىن» دېدى. ئۇ كىشى ئورنىدىن تۇرۇپ ناماز ئوقۇدى-دە، ئۇنى ساھابىلار كۆردى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇدى. مۇسۇلمانلارنى خۇتبىسىدا سەدىقە بېرىشكە قىزىقتۇردى. ياخشىلىق، پەزىلەت ئەھلى بۇنى بىلىپ قالدى. نەتىجىدە سەلىك ئىككى كىيىمنى ئالدى. ئىككى كىيىمنى يەنە بىر جۈمەدە ئەكەلدى ۋە بىرىنى سوۋغا قىلىشقا، ھەدىيە قىلىشقا ئۇرۇندى-دە، ئۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. دېمەك، بىر ئادەمنى بۈگۈنكى كۈندە ھەممەيلەن بىلىمىزكى، مەسچىتنىڭ ئالدىدا ياكى مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا، «ساي پالانىنى، پالانى سىز ئەمىسە تۇرۇڭ مەسچىتنىڭ ئالدىدا» ياكى «سىز ئادەملەرنىڭ ئارىسىدا ئورنىڭىزدىن تۇرۇڭ، بىز پالانىغا ياردەم قىلىڭلار، مانا ئەھۋالى، مانا ھالى، مەيەردىن مەيەرگىچىلىككەن» دەپ دەيلى دېيىش ئىسلامدا زىت ئەمەس، بۇرادەرلەر. ئۇ مۇسۇلماننىڭ ئابرۇيىنى تۆككەنلىكى، يۈزىنى چۈشۈرگەنلىكى ۋە ئۇنى ئادەملەر ئارىسىدا رەسۋا قىلغانلىقى ئەمەس، ۋاللاھۇ ئەلەم، مېنىڭچە. مانا، سەلىكنى رەسۇلۇللا ئاشۇ ئۆرە تۇرغانلىق پۇرسىتىدىن پايدىلىنىپ، ئادەملەر ھەممىسى ئۇنىڭ جۇل-جۇل كىيىم، ناھايىتى كونا بىر خىل قىياپەت بىلەن تۇرغانلىقىنى كۆردى-دە، مۇشۇنىڭدىن پايدىلىنىپ رەسۇلۇللا قانداق قىلدى؟ ئۇنىڭغا بىر نەرسە بېرىشكە، سەدىقە قىلىشقا، خەير-ئېھسان قىلىشقا قىزىقتۇردى. وهكذا كان رسول الله في خطبته هاديا ومرشدا وموجها ورفيقا ورحيما. صدق الله العظيم حيث يقول فيه: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. مانا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبىسىدا توغرا يولغا باشلايدىغان، يېتەكلەيدىغان، كۆرسەتمە بېرىدىغان مېھرىبان، رەھىمدىل ئىدى. بۈيۈك ئاللاھ تائالا راست ئېيتتى، ئۇ ھەقتە مۇنداق دەيدۇ: سىلەرگە ئۆزەڭلارنىڭ مىللىتىدىن، تىلىڭلار بىلەن سۆزلەيدىغان، سىلىنىڭ تارىخىڭلارنى، كېلىپ چىقىشىڭلارنى چۈشىنىدىغان پەيغەمبەر كەلدى. ئۇ پەيغەمبەرگە سىلىنىڭ جاپا تارتىشىڭلار، قىيىنچىلىققا يولۇقۇشۇڭلار، دۇنيادا خورلۇق، زۇلۇم، باسقىنغا ئۇچرىشىڭلار قىيىن. ئۇ سىلەرگە مېھرىبان، ئۇ سىلەرگە ھەرىسمەن، مۇمىنلارغا مېھرىبان، رەھىمدىلدۇر، دېدى. المباحث العربية. جاء رجل دېگەن، دخل المسجد رجل واسمه سليك بصيغة التصغير، ابن هدية، وقيل ابن عمرو الغطفاني، ففي مسلم جاء سليك الغطفاني. بىر ئادەم كەلدى، ھەدىستە بار. كەلدى دېگەن، كېلىپ مەسچىتكە كىردى. ئىسمى تەسغىر سىيغىسىدا سۇلەيك. ئەسلىسى سىلىك، سۇلەيك. سۇلەيك ئىبنى ھەدىيە، دادىسىنىڭ ئىسمى ھەدىيە دېيىلىندى. ئەمرۇل غەتەفانى، كەنتى غەتپان كەنتىدىن ئەمرىنىڭ ئوغلى. مۇسلىمدا جاء سۇلەيكۇل غەتەفانى دەپمۇ كەلگەن. يەختۇبۇنناس، ئادەملەرگە سۆزلەۋاتاتتى دېگەن، ئۇلار مەسچىتتە مەۋجۇت ئادەملەر ئىدى. ئەنناس دېگەن ئەمدى پۈتۈن ئادەملەرمۇ دېسە ياق. مەسچىتتە بار ئادەملەر دېمەكچى. ئېلىپلا بۇنىڭدىكى ئىھدى نېمە ئۈچۈن؟ زېھنى ئۈچۈن. شۇ مەسچىتتە بار ئادەملەر دېمەكچى. فەقال، فە تاشلانغان بىر پېئىلگە ئەتپى، مەتۇپى تاشلىنىغلىق. تەقدىرى فەجەلەسەر رەجۇل، ھېلىقى ئادەم ئولتۇردى، پەيغەمبىرىم ئۇنىڭغا ئورنۇڭدىن تۇر دېدى. بۇنىڭغا مۇسلىمنىڭ جاء سۇلەيكۇن قابلە يۇسەللىيە فەقالە لەھۇ ئەسەللەيتە يا فۇلان دېگەن رىۋايەت دالالەت قىلىدۇ. سۇلەيك ناماز ئوقۇشتىن بۇرۇن كېلىپ كەلدى-دە، ئۇنىڭغا پەيغەمبىرىم، ئەي پالانچى، ناماز ئوقۇپ بولدۇڭمۇ دېدى. كۆپلەرنىڭ رىۋايىتىدە سەللەيتە يا فۇلان دەپ بار. ئەسەللەيتە دەپ يوق، سەللەيتە. ئىستىپھام، يەنى سوراق ھەمزىسىنى تاشلاش بىلەن ئۇنى ئىرادە قىلىپ تۇرۇپ، نىيىتىمىزدە ئىرادە قىلىمىز، كۆڭلىمىزدە ئويلايمىز-دە، ئەمما لەۋزىدە يوق. يا پۇلان دېگەن كىرگەن كىشىدىن كىنايە. ھەي، كىرگۈچى دېمەكچى، بۇ راۋىدىن كەلگەن. چۈنكى رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى تەبىئىي نىدادىن بۇرۇن مۇئەييەنلەشتۈرۈپ مۇنداق دېدى، يا سۇلەيك دېدى. فەركە دېگەن فەسەللى دېگەن بولىدۇ، ناماز ئوقۇ. نامازدىن رۇكۇ دەپ ئىبارەت كەلتۈرۈلدى، ماجازى مۇرسەل تەرىقىسىدە. ھە، بولمىسا، ناماز ئوقۇ دېگەننى رۇكۇ قىل دېگەن دەپ، بۇنداق رۇكۇ قىل دېگەندىن مەقسىتى ناماز ئوقۇ دېمەكچى. چۈنكى رۇكۇ دېگەن نامازنىڭ مۇھىم بىر پارچىسى. بۇنىڭغا فەسەللى دېگەن رىۋايەتمۇ دالالەت قىلىدۇ. فەركە رەكئەتەين دېگەن رىۋايەتمۇ دالالەت قىلىدۇ. فىقھۇل ھەدىس، بۇ ھەدىسنىڭكى فىقھىغا مۇناسىۋەتلىك، يەنى قانۇن شۇناسلىققا ۋە ھۆكۈمگە مۇناسىۋەتلىك تەرەپلىرى. استدل بهذا الحديث الفقهاء من المحدثين والشافعية والحنابلة على أن من دخل المسجد يوم الجمعة والإمام يخطب على المنبر يندب له أن يصلي ركعتين تحية المسجد، ويكره الجلوس قبل أن يصليهما، وليخفف فيهما وجوبا ليسمع الخطبة. بۇ ھەدىسنى مۇھەددىسلەردىن تەركىب تاپقان پۇقاھالار، شافىئىيە، ھەنبىلىيلەر جۈمە كۈنىسى ئىمام مىنبەر ئۈستىدە خۇتبە ئوقۇۋاتقان ئەھۋالدا مەسچىتكە كىرگەن كىشى، ئۇ كىشىگە تەھىيەتۇل مەسچىت نامىزىنى ئۆتەش مۇستەھەب. ئۇ ئىككىسىنى ئۆتەشتىن بۇرۇن ئولتۇرۇش مەكرۇھ. ئۇ كىشى ئىككى رەكەت نامازنى يەڭگىل ئوقۇشى لازىم. ۋاجىپ، بۇنداق يەڭگىل ئوقۇشى ۋاجىپلىق تەرىقىسىدە خۇتبىنى ئاڭلاش ئۈچۈن دېگەنگە دەلىل تەلەپ قىلدى. والمراد بالتخفيف الاقتصار على الواجبات لا الإسراع. تەخپىپ، يەڭگىل ئوقۇش دېگەندىن مەقسەت شۇ ۋاجىپنىلام قىلىش، ئالدىرىماسلىق دېمەكچى. ومنع المالكية والحنفية هاتين الركعتين والإمام يخطب. مالىكىيلەر بىلەن ھەنەفىيلەر بۇ ئىككى رەكەت نامازنى ئىمام خۇتبە ئوقۇۋاتقان ھالىتىدە توستى، چەكلىدى، توغرا ئەمەس، دۇرۇس ئەمەس دەپ. لأنه معارض بقوله صلى الله عليه وسلم: إذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا، وقوله صلى الله عليه وسلم: إذا قلت لصاحبك أنصت والإمام يخطب يوم الجمعة فقد لغوت، متفق عليه. چۈنكى بۇ ھەدىس ئاللاھنىڭ قۇرئان ئوقۇلۇنغان ۋاقىتتا سىلەر قۇرئانغا قۇلاق سېلىپ ئولتۇرۇڭلار ۋە جىم تۇرۇڭلار، ھەرىكەت قىلماڭلار، يولدا ماڭماڭلار دېگەن ئايەت، دېگەن سۆزىگە ۋە پەيغەمبىرىمنىڭ سەن يېقىنىڭغا، يەنى قېشىڭدىكى، بېقىنىڭدىكى كىشىگە جىم ئولتۇر دېسەڭ، ئىمام جۈمە كۈنىسى خۇتبە ئوقۇۋاتقان ھالىتىدە جۈمە نامىزىڭنى بىكار قىلغان بولدۇڭ دېگەن سۆزىگە قارشى دېدى. بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى بۇ يەردىكى دەلىل تەلەپ قىلىشنىڭ يولى نېمە؟ فإذا امتنع الأمر بالمعروف وهو أمر اللاغي بالإنصات مع قصر زمنه، فمع التشاغل بالتحية مع طول زمنها أولى. ياخشىلىققا بۇيرۇش توسۇلىدىغان بولسا، ئۇ ياخشىلىققا بۇيرۇش جىم تۇر دېگەن كىشىنىڭ جىم تۇرۇشقا، ئۇ ياخشىلىققا بۇيرۇش ئويۇن ئوينىغان كىشىنى جىم تۇر دەپ بۇيرۇغانلىق. ئۇنىڭ ۋاقتى قىسقا تۇرۇپ، ئۇنداقتا ناماز بىلەن مەشغۇل بولۇش زامانى ئۇزۇن بولۇپ تۇرۇقلۇقىنى بىتەرىقە ئەۋلا دۇرۇس ئەمەس، دېدى. شۇنىڭدەك ئۇ ئۆلىمالار بۇ ئىككى رەكئەت نامازنى ئوقۇشنىڭ توغرا ئەمەسلىكىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى بىلەنمۇ دەلىل تەلەپ قىلدى. پەيغەمبىرىم مەسچىتكە كىرىپ، ئادەملەرنىڭ گەدەنلىرىدىن ئاقلاۋاتقان كىشىگە «ئولتۇر، ئەزىيەت بەردىڭ» دېگەن. فقد أمره بالجلوس ولم يأمره بالتحية. پەيغەمبىرىم ئۇنى ئولتۇرۇشقا بۇيرۇدى، ناماز ئوقۇشقا بۇيرۇمىدى. وأجابوا عن قصة سليك بأنها واقعة عين لا عموم لها فتختص بسليك. ئۇنداقتا يۇقىرىدىكى بۇ ھەدىسقە نېمە دەيسىز؟ ما سۇلەيكنىڭ ھەدىسىگە نېمە دەيسىز دېسە، ئۇلار سۇلەيكنىڭ ۋەقەسى بىر شەخسنىڭ ۋەقەسى. ئومۇم ئەمەس. ئۇنىڭ ئومۇم ئەمەس. شۇڭلاشقا سۇلەيككە خاس، ئۇنىڭغا خاس، ئەمما ئۇنىڭدىن ئومۇمىي بىر ھۆكۈم ئالغىلى بولمايدۇ، دەپ جاۋاب بەردى. واستدلوا بما في بعض طرق الحديث أنه صلى الله عليه وسلم قال: صل ركعتين. وحض على الصدقة فأمره أن يصلي ليراه بعض الناس وهو قائم فيتصدق عليه. ولأحمد: وإن هذا الرجل في هيئة بزة فأمرته أن يصلي ركعتين. وأنا أرجو أن يفتن له رجل فيتصدق عليه. ۋە ئۇلار ھەدىسنىڭ بەزى يوللىرىدىكى كەلگەن رىۋايەت بىلەن دەلىل تەلەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، ئىككى رەكەت ناماز ئوقۇ دېگەن بۇنىڭ بىلەن. ۋە سەدىقە قىلىشقا قىزىقتۇردى. پەيغەمبىرىم ئۇنى بەزى ئادەملەر كۆرۈش ئۈچۈن ناماز ئوقۇشقا بۇيرۇدى. ۋاھالەنكى، ئۆرە ھالىتىدە. ئانا ئۇنىڭغا سەدىقە قىلىنىش، نەتىجىدە سەدىقە قىلىنىدۇ. ئىمام ئەھمەدكە، بۇ ئادەم قاتتىق كونا شەكىلدە ئىدى. پەيغەمبىرىم ئۇ ئادەمنى ئىككى رەكەت ناماز ئوقۇشقا بۇيرۇدى، دەپ رىۋايەت قىلغانلىق. مەن بۇ كىشى ئۈچۈن بىر ئىنسانلار، بۇ كىشىنى بىر ئىنسان، بىر ئادەم بىلىپ، ئۇنىڭغا سەدىقە قىلار دەپ ئۈمىد قىلىمەن، دېدى. كما استدلوا أيضا بأن تحية المسجد تفوت بالجلوس وقد جلس سليك ولو قصد التحية ما أمره بالقيام بعد أن جلس. ۋە شۇنداقلا بۇ ھەنىپىيلەر بىلەن مالىكىيلەر مۇنداق دەپ دەلىل تەلەپ قىلدى. تەھىيەتۇل مەسجىد دېگەن ئولتۇرۇش بىلەنلا تۈگەيدۇ. يەنى سۇلەيك ئولتۇرۇپ بولدى. ئەگەر تەھىيەتنى مەقسەت قىلغان بولسا، پەيغەمبىرىم ئۇنى ئولتۇرۇپ بولغاندىن كېيىن ئۆرە تۇرۇشقا بۇيرۇمايتتى. بۇ يەردىكى مەقسىتى تەھىيەت ئەمەس. ئۇنى پەقەت ئادەملەرگە كۆرسىتىش ۋە ئېلان قىلىش دېمەكچى. ورد عليهم الشافعية والحنابلة بأن الأصل عدم الخصوصية والتعليل بقصد التصدق عليه لا يمنع القول بجواز التحية. ئەمدى يۇقىرىدىكىغا كەلسەك بولىدۇ. ئۇلارغا يەنە مالىكىيلەر بىلەن ھەنىپىيلەرگە، شاپىئىيلەر بىلەن ھەنبەلىيلەر مۇنداق دەپ رەددىيە بەردى. ئەسلى ھۆكۈم خاس بولماسلىق. ھەر قانداق ھۆكۈم خاس ئەمەس. ئىللا بىر دەلىل بىلەن خاسلىنىدۇ. ئۇنداق بولغان يەردە بۇ يەردە، ۋوي سەن ناماز ئوقۇ دەپ قىلغانلىقى ئۇنىڭغىلا خاس، باشقىلارغا ئام ئەمەس دېۋالسىڭىز بولمايدۇ. ئەسلى خاس ئەمەس. ۋە ئۇنىڭغا سەدىقە قىلىش نىيىتىدە، سەدىقە قىلىش نىيىتىدە تۇر دەپ دېگەن دەپ سەۋەب كۆرسىتىش، تەھىيە ئوقۇشنىڭ جايىز، تەھىيە ئوقۇش جايىز دېگەن سۆزنى توسمايدۇ بۇ يەردە. تەھىيە ئوقۇش بىلەن ئۇنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق مۇناسىۋەت يوق. وقد ورد ما يدل على عدم الانحصار في قصد التصدق، وهو أنه عليه السلام أمره بالصلاة في الجمعة الثانية. بۇ بىر. ئىككىنچى بىرسى، سەدىقە قىلىش مەقسىتىدە، سەدىقە قىلىش مەقسىتىدە چەكلەنمىگەنلىكىگە دالالەت قىلىدىغان دەلىللەرمۇ كەلدى. ئۇ دەلىل، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئىككىنچى جۈمە ناماز ئوقۇشقا بۇيرۇدى. يەنى بۇ ئادەم بىرىنچى جۈمەدە ئولتۇرغان ۋاقىتتا ئۇنى رەسۇلۇللا ئورنىدىن تۇرۇپ ناماز ئوقۇشقا بۇيرۇدى. ئان كېيىنكى جۈمەدىمۇ ئولتۇرۇپتۇ، ئۇنى پەيغەمبىرىم ئورنىدىن تۇرۇپ ناماز ئوقۇشقا بۇيرۇدى. ئىككىنچى قېتىمدىكى مەقسەتمۇ ئادەملەرنىڭ دىققىتىنى ئۇ تەرەپكە تارتىش ئەمەستى، ئاغدۇرۇش ئەمەستى، بىر ئۇنىڭغا سەدىقە قىلىنارمىكى دەپ. ئۇنىڭغا بىرىنچى قېتىمدا ئىككى كىيىم كەپ بولغاندىن كېيىن، نەتىجىدە ئۇ ئىككىنچى قېتىم كىردى-دە، ئىككىسىنىڭ بىرىنى سەدىقە قىلماقچى بولدى. ئان ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭدىن توستى. مانا بۇ رەددىيەنى كۈچلەندۈرىدىغان، ئۇلارنىڭ دەلىلىنى ئاجىزلاشتۇرىدىغان دەلىل، سەدىقە قىلىش مەقسەت، ئەگەر سەدىقە قىلىش مەقسەت، ئەگەر سەۋەب بولاۋولسا، كۈن چىققان چاغدا ۋە ھەر قانداق يامان مەكرۇھ ۋاقىتلاردا نەپلى قىلىش دۇرۇس، ما سەۋەبكە ئاساسلىنىپ تۇرۇپ ۋە ئۇنداق دەيدىغان بىر كىشى يوق ئەمدى. ئەگەر زادى شۇلاپ قاپ قالسا، قانداق چاغدا ناماز ئوقۇسا بولاۋېرىدۇ. بۇ بىر بەرگەن جاۋابى جۇمھۇرلارنىڭكى مالىكىيلەر بىلەن ھەنەفىيلەرگە. ئىككىنچى جاۋابى، كما أجابوا عن فوات تحية المسجد بالجلوس بأن تحية المسجد لا تفوت بالجلوس جهلا أو نسيانا، وجلوس هذا الداخل أولا محمول على الجهل وثانيا محمول على النسيان. شۇنىڭدەك شافىئىي، ھەنبەلىي ئۆلىمالىرى تەھىيەتۇل مەسچىت ئولتۇرۇش بىلەن ۋاقتى چىقىپ كېتىدۇ دېگەنگە جاۋاب بەردى. مۇندا دەپ جاۋاب بەردى. تەھىيەتۇل مەسچىت بىلمەي ئولتۇرسۇن ياكى ئۇنتۇپ قاپ ئولتۇرسۇن، ۋاقتى كەتمەيدۇ. ماۋۇ كىرگۈچى، ما مەسچىتكە كىرگۈچىنىڭ ئولتۇرۇشى بىرىنچىدىن بىلمەسلىككە يۈكلىنىدۇ، بىلمەي ئولتۇرغان. ئىككىنچىدىن ئۇنتۇپ قېلىشقا يۈكلىنىدۇ، ئۇنتۇپ قاپ ئولتۇرغان. كما تأول الشافعية والحنابلة قوله عليه الصلاة والسلام للذي يتخطى رقاب الناس اجلس بأن معناه لا تتخط، وليس معناه نهيه عن صلاة تحية المسجد، أو بأنه عليه السلام ترك أمره بالتحية لبيان الجواز فإنه ليست واجبة، أو لأن دخوله المسجد كان في آخر الخطبة بحيث لو اشتغل بالصلاة فاتته أول الجمعة مع الإمام. شۇنىڭدەك شافىئىيلەر بىلەن ھەنبەلىيە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئادەملەرنىڭ گەدەنلىرىدىن ئاقلاپ ئۆتكەن كىشىگە ئولتۇر دېگەن سۆزىنى، ئۇنىڭ مەنىسى ئاقلاپ ئۆتمە دېگەنلىك. ئۇنىڭ مەنىسى تەھىيەتۇل مەسچىت نامىزىدىن توسقانلىق ئەمەس. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تەھىيەتكە بۇيرۇشنى قويدى، جائىزلىقنى بايان قىلىش ئۈچۈن. ئۇ تەھىيەتۇل مەسچىت ۋاجىپ ئەمەس. ياكى ئۇ ئادەمنىڭ مەسچىتكە كىرىشى خۇتبىنىڭ ئاخىرسىدا بولغان. يەنى ئەگەر ناماز بىلەن ئالدىراش بولۇپ قالسا، بۇ ئادەمگە جۈمە نامىزىنىڭ ئەۋۋىلى ئىمام بىلەن ئوقۇش قولدىن كېتىپ قالاتتى. أو أنه كان، ياكى ئۇ ئادەم ئۇ نامازنى مەسچىتنىڭ ئاخىرسىدا، قۇيرۇقىدا ئوقۇدى، ئانىڭدىن كېيىن خۇتبىنى ئاڭلاشقا يېقىنلىشىش ئۈچۈن ئالدىغا ئۆتتى. ئۇنىڭدىن ئاقلاش سادىر بولۇپ، پەيغەمبىرىم ئۇنىڭغا ئىنكار قىلدى. ئەمما ئايەت، ئۇ ئايەت بىلەن بولغان قارىمۇ قارشىلىققا ئۇنىمايمىز. چۈنكى خۇتبىنىڭ ھەممىسى قۇرئان ئەمەس. ئايەت ئايەتكە قارشى كېلىدۇ. قۇرئان، قۇرئان، فاستمعوا له دېگەن ئايەت بار. شۇنىڭغا قارشى كەلگەنلىكى ئۈچۈن دېگەنغۇ. بۇ ئايەت دېگەن خۇتبىنىڭ ھەممىسى قۇرئان ئەمەس يا. بۇنى تەھىيەتۇل مەسچىت نامىزىنى ئوقۇغان كىشىمۇ بۇنداق ئادەمگە جىم تۇرغان ئادەم دەپ ئىسىم قويۇلۇشمۇ توغرا. ئەمما لاغىنىڭ ھەدىسىگە، يەنى ئويۇن ئوينىغۇچىنىڭ ھەدىسىغا تەھىيەتۇل مەسچىت ھەدىسى قىياس قىلىنمايدۇ. چۈنكى ئۇنسۇت دېگەن، جىم تۇر دېگۈچى، جىم تۇر دېگۈچى ئىمامنىڭ خۇتبە ئوقۇشىنى ئېلىشتۇرۇۋېتىدۇ. ناماز ئوقۇغۇچىنىڭ ئەكسىچە. ناماز ئوقۇغۇچى جىممىدەي ئوقۇيدۇ. ئەمما جىم تۇر دېگىنىچۇ، جىم تۇر، ھاي، شۈك تۇر دەيدۇ-دە، ناماز ئوقۇغۇچىنىڭكى، يەنى خاتىپنىڭكى ئىدىيىسى، زېھنى بۆلۈنۈپ كېتىدۇ، چېچىلىپ كېتىدۇ. ناماز ئوقۇغان ئادەم دېگەن جىم تۇرۇپ ئوقۇيدۇ ئۇنىڭغا. ويؤخذ من الحديث، ھەدىستىن ئېلىنىدىغان ھۆكۈم. بىرىنچىسى، مەكرۇھ ۋاقىتلاردا تەھىيەت نامىزى ئوقۇش دۇرۇس. مەسىلەن، بامداتتىن كېيىن ياكى پېشىمدىن كېيىن ياكى كۈن قىيىلغان ۋاقىتتا. چۈنكى بۇ ئىمام، چۈنكى بۇ خۇتبە ئوقۇغان ھالەتتىمۇ ساقىت بولمىدى يا. ئۇ خۇتبىغا جىم تۇر دېگەن بۇيرۇقنى قىلىش بىلەن، ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭ غەيرى ئەۋلادۇر. خۇتبىغا جىم تۇر دېگەن بۇيرۇق قىلغان پەيغەمبىرىم خۇتبە ئوقۇغان ھالەتتە ناماز ئوقۇ دەپ ساقىت بولمىغانلىقى ئۈچۈن ئۇنىڭ غەيرى ئەۋلا. ئىككىنچىسى، أن للخطيب أن يأمر في خطبته وينهى ويبين الأحكام المحتاج إليها. ئىككىنچىسى، خاتىپ خۇتبىسىدا بۇيرۇق قىلىدۇ. ئۇنى قىلىڭلار، بۇنى قىلىڭلار دەپ توسىدۇ ۋە ئۇنىڭغا موھتاج ھۆكۈملەرنى بايان قىلىپ بېرىدۇ. شۇنى ئۇ خۇتبىدىكى ئارقا-ئارقىدىن قويۇلغان شەرتلەر كېسىۋېتەلمەيدۇ. بەلكى شۇنىڭ ھەممىسى خۇتبىدىن سانىلىدۇ. ئۈچىنچىسى، أن المسجد شرط للجمعة للاتفاق على أنه لا تشرع التحية لغير المسجد. ئۈچىنچىسى، مەسچىت بىلئىتتىپاق جۈمئە ئوقۇشنىڭ شەرتى. تەھىيە مەسچىتنىڭ غەيرىگە يول قويۇلمىغانلىقىغا ئاساسەن، مەسچىتنىڭ باشقا يەردە ئوقۇلسا بولمايدۇ. تۆتىنچىسى، سالامنى قايتۇرۇشنىڭ دۇرۇسلۇقى، چۈش كۆرگۈچىگە جاۋاب قىلىش، جاۋاب بېرىشنىڭ دۇرۇسلۇقى خۇتبە ئوقۇۋاتقان ھالەتتە. چۈنكى ئۇ ئىككىسىنىڭ ئىشى يەڭگىل، زامانى قىسقا. بولۇپمۇ سالام، سالام بولسا ئۇنىڭغا جاۋاب قايتۇرۇش كېرەك. چۈنكى ئۇ ئىمام شافىئى رەھمەتۇللانىڭ قارىشىدا ۋاجىپ. ئۇنداق بولغاندا سالام قىلسا جاۋاب قىلغىلى بولىدۇ. دېمەك، بۇرادەرلەر، يۇقىرىدا ھەر ئىككىلا تەرەپنىڭ ۋە ھەر قايسى تەرەپلەرنىڭ دەلىللىرى ۋە ئەسلىي تۇتقان مەقسەتلىرى ھەممىسى بايان قىلىندى. شۇڭا ئىسلامنىڭ روھىغا، ئىسلامنىڭ ئەسلى شەرىئەت ماقاسىدلىرىغا ئومۇمەن بىر ماس ھالەتتە ئىش قىلىشىمىز كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى توغرا يول ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى شۇ ئىلىم بىلەن مەنپەئەتلەنگىلى نېسىپ قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا داۋاملىق دىن خىزمىتى بىلەن شۇغۇللانغىلى نېسىپ قىلسۇن. ئۇلۇغ ئاللا بۇ ئىلىمنى ۋە بۇ دەرسنى ھەر بىر ئۆي، ھەر بىر ئائىلىلەرگە يەتكۈزۈشكە ۋە ھەسسە قوشقان كىشىلەرگە ئاللا دىن خىزمىتىنى قىلغانلارنىڭ قاتارىدا قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.